الرحیم۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین۔ بے شمار۔ الصلاۃ والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین۔ صلوات۔ گھبرا نہیں ماݨ، اللہ راضیاں دا، ماحول دا ہم اندازہ۔ اے شہر کمینے لوگاں دا، پیا سݨدی کل آواز۔ جی، بسم اللہ۔ گھبرا نہیں ماݨ، اللہ راضیاں دا، ماحول دا ہم اندازہ۔ اے شہر کمینے لوگاں دا، پیا سݨدی کل آواز۔ بی بی آہدی ہر موڑ تے میݙا او ناں چیندن، تیکوں زخم پئے تھیندن تازہ۔ جے توں بازار اچ مر ویسیں، تیݙا چیسی کون جنازہ۔ الحمدللہ، سوہݨے رو پئے ہو۔ 2 منٹ باقی پڑھݨے۔ بابے ہوراں پڑھدے رہندن، علی تے بزدلی دا جوڑ کوئی نہیں، بتول تے غلطی دا جوڑ کوئی نہیں، عباس تے چپ دا جوڑ کوئی نہیں، بازار تے عالیہ، اے کوئی جوڑ ہے؟ اے او حسین ہے جیں 36 شہر تے 75 بازار، ہر موڑ تے آہدی ڳئی ہے، مسلمانو، میکوں چادراں ݙیو، میں تہاݙے نبی دی دھی دی دھی ہاں۔ چادراں نہیں ملیاں، ݙوجھے موڑ تے آئی ہے، تماشائی لوگ جمع ہوݨ لڳ پئین۔ شام دیاں عورتاں بھائی جان، پتریاں دیاں جھولیاں بھر کے مکاناں دیاں چھتاں تے چڑھین۔ جݙاں میݙی سئیݨ نے رش ݙٹھا، اتھائیں گھبرا ڳئی ہے بتول دی دھی۔ بھرا دی سانگ دو ݙٹھا ہے، آہدی ہے، پڑھ قرآن، بدمعاش پئے کٹھے ہوندے نی۔ میݙا ویر، توں قرآن پڑھسیں، او لوگ تینوں ݙیکھسن، میݙا پردہ بچ ویسی۔ واہ واہ، واہ واہ۔ توں قرآن پڑھسیں، لوگ تینوں ݙیکھسن، میݙا پردہ بچ ویسی۔ میرے آقا نے قرآن دی تلاوت شروع کیتی۔ آواز آئی ہے، ویطعمون الطعام علی حبہ مسکینا ویتیما واسیرا۔ میرے وطن آلیو، شام دیاں عورتاں، شاہ جی، جیڑھیاں پتھراں چئی کھڑیاں ہن، پتھر ہتھوں ڈھہے پئے نے، ہک ݙوجھی دو ݙیکھ کے آہدن، مائی، باغی تاں ایویں قرآن نہیں پڑھدے، اے قرآن ایویں آہدا پڑھدے جیویں اکبر دا بابا۔ پتھر نہیں مارے، لہہ آئن۔ تریجھے موڑ تے آئی ہک راہبہ عورت، قیدیاں کوں ݙٹھا ہس، سانگاں کوں ݙٹھا ہس، اتھاں آئی ہے جتھاں میرا آقا سجاد پتر کوں جھولی اچ ٻہا کے پیار ٻیٹھے کریندن۔ کول آ کھڑی، آہدی ہے، قیدی، جیڑھا جھولی اچ ٻچہ ٻہائی تیݙا کے لڳدا ہے؟ فرمیندن، میں غریب دا پتر ہے۔ آہدی ہے، ݙاڈھا غریب ہے، ویچ چھوڑ، میں خرید کریندی ہاں۔ فرمیندن، کائنات اچ دید مار، کہیں غریب ہی پتر ویچن یا میں اجڑا؟ واہ واہ، واہ واہ۔ کہیں غریب ہی پتر ویچن یا میں اجڑا ویچاں؟ آہدی ہے، ݙاڈھا غریب ہے، منہ منگی قیمت منگ۔ فرمیندن، خرید کر کے کیا کریسیں؟ آہدی ہے، پہلے گھر گھن ویساں، ایکوں غسل ݙیساں، نویں کپڑے پویساں، ایندے پیریں نعلین کوئی نہیں، نعلین پوا کے بݨا سجا کے ایکوں مدینے گھن ویساں۔ فرمیندن، مدینے کیوں گھن ویسیں؟ آہدی ہے، مدینے میݙا پیر ہے، جیندا ناں حسین ہے، حسین دا وݙا پتر ہے، جیندا نام سجاد ہے، سجاد دا پتر ہے، جیندا نام باقر ہے، تیݙا سوہݨا سوہݨا پتر ہے۔ سجاد امام کوں ونڄ ݙیساں، آکھساں تیݙے باقر دا غلام گھن آئی آں۔ رت ودھ ڳئی، تلیاں زمین تے لڳین، عورت دے پاسے ݙیکھ کے رو رو کے ٻیٹھے آہدن، میکوں قیدی سمجھ کے آئے مائی، میݙے ݙکھے ہوئے زخم، او ݙکھا نہیں، ساݙے 40 گھراں۔ اڄ نہیں آہدی جی، بسم اللہ، زندگی ہووے نوکراں، میکوں قیدی سمجھ کے آئے مائی، میݙے ݙکھے ہوئے زخم ݙکھا نہیں، ساݙے 40 گھراں وچوں ہک بچی ہے، ایندا ول ول کے مُل پا نہیں، جیندا مُل پایا ای ایہو باقر ہے، اتھاں اچا مُل۔ بحر المصائب مرقع۔